الرحمن الرحیم۔ شاہ صاحب پہ مشکور آں۔ شاہ صاحب یک سیاسی سوچے داریت۔ شاہ صاحب گونا ہمے نزدیکی بیتگ و یعنی ہر سیاسی پارٹی گونا نزدیکی دومی کنگ علاقہ واسطہ اور ما چارتا بہتریں۔ ہمے نزدیکی یک دومی گوری کہ میر یعقوب ہیں، آئی آر کہ ما یکی پارٹی تعلق داریں گوں۔ تو نزدیکی مئے یعنی کوشش ہمش ما یکی دومی نزدیکی بکنیں، یکی دومی اتحاد نیمگا بریں۔ نی مئے مرچی یہ اولی ملاقات ہیں، ما یکی دومی گپ دیما گپاں جنگا ہیں، چارگاں علاقہ واسطہ اور علاقہ مفاد واسطہ اور علاقہ بہتری واسطہ اور قوم واسطہ ما ہمیں چیزا فکر کنگا، ہمیں چیزا محسوس کنگا ہیں۔ شاہ صاحب اور سینئر مردمی سیاستدانی، تو مئی خواہش ہیں ما شاہ صاحب گونا برندیں اور گپا دیما بریں۔ تو مئی امید ہیں انشاءاللہ تعالی مستقبلا یعنی اولی پیز ہیں مئی گپ بیگ ہیں۔ دومی پیزا شاید یہ سیمی پیزا یہ سلسلے روت ہیں دیما گپ بیگ ہیں، مذاکرات گپ بیگ ہیں کہ دومی ما نزدیک کنیں اور علاقے واسطہ ما لوٹیں یہ نزدیکی بہتریں قوم واسطہ، یعنی قوم شری وڑی نمائندگی بیتے ہیں۔ تو بہرحال ما اے چیزا کنگ لوٹیں، انشاءاللہ تعالی اے چیز دیما بیتیں گوں، تو آ دگہ ہوں مردم زاناں گوں، عوام ہوں زانتیں گوں، سرپدیں گوں، یعنی قوم ہمخوار اور قوم خیرخواہ تو شاہ صاحب شکل ہم موجود ہیں گوں۔ تو ما وتی ہوں وڑا وتی قوم واسطہ بہتری واسطہ انشاءاللہ نزدیکیاں کنیں، قوم نوجوان واسطہ اور مستقبل واسطہ، نوجوان مستقبل روشنی بیتیں، چونکہ مئی سیاست حقیقتی سیاست ہے۔ مئے سیاست توکا سچائی ہستے، مئے سیاست توکا ایمانداری ہستے، مئے سیاست توکا دھوکہ اور فریب نیست ہیں۔ تو باز قوم پرست پارٹی ہستے، ما یک کسی الزام نہ جنیں، بلے قوم جوان سرپد بہ بی، یہ چیز توکا سرپد ہیں، یعنی قوم یعنی خالی جذبات برد کنتے، قوم وفادار نہ۔ تو انشاءاللہ تعالی مئے سیاسی پارٹیانی جدوجہد ہیں، کوشش کنیں ما سیاسی پارٹی یکیں پیش سرا بیائیں، قوم مفاد اور علاقے واسطہ بہتری۔ جب تک سیاسی سوچ، شریں سوچ دارگ بی، سیاسی تبدیلی بیتیں اور قوم نمائندگی شر بیت کن اور قوم ایشو شری سرا حل بیت کننتیں۔ وہ سیاسی مئے ہمیں کوشش ساری بیتگ و انشاءاللہ دیما بیتیں ما نزدیکیں شاہ صاحب گونا۔ مہربانی، شمارا دگہ سوالے گوما ہستیں، ما حاضر ہوں شما خدمتا۔ نشست تو سیاسی نشست ہر وقت باؤں خیر ماجی صاحب کرا اتکیتیں۔ وہ کہ شما سرپدے الیکشن اولی فیز ختم بیتا، دومی فیز ما روگا ہیں۔ اور ظاہری بات ہے، یہ ٹیم ءَ کسے حق ءَ وتی ہما گروپ بندی ءَ تو گوشت کنے یا اتحاد ءَ گوشت کنے، آئی کوشش ءَ مردم کنت کہ ٹیم شریں وڑی ءَ کسے وتی الیکشن ءَ کسے میدان ءَ کسے بروت۔ ہما حساب کر اتکیں و مئے وتی سیاسی حال وال بیتگاں۔ تو انشاءاللہ تعالی مئے کوشش ہے کہ مزید ایک مرچی سمجھے مذاکرات سمجھے کہ ہر وقت کہ سیاسی مردمان درمیان کہ مذاکرات بی، آئی اولی فیز بیتا۔ اور دومی سیمی فیز ءَ ما واجہ صاحب ءَ چہ پر امید ہے اور واہ یا شریں ایمانداریں و خوش مزاجیں مردمے اور کسے پولیٹیکلی حوالہ ہے کہ حاجی صاحب ءَ ما بچاریں بس بستگیں 10 سالہ یا 5 سالہ کہ شریں وڑی ءَ اور شریں و طاقتوریں کسے جماعتانی گوما کسے مقابلہ کتا اور شریں وڑی ءَ کسے دنیگا تک وتی حلقہ سنبھال۔ ظاہری بات ہے، یک کسی خواہش ہے کہ ما شریں اتحادی گوما کسے الیکشن ءَ برواں۔ مئے مذاکرات حاجی صاحب ءَ کسے اولی فیز جاری ہے، انشاءاللہ ما یہ چیز سر اتفاق کتا کہ مذاکرات مزید ما دیما بریں، کوشش کریں کسے فائنل اسٹیج یا کسے باقاعدہ شے سر بکن۔ اور یہ مذاکرات کا سیاسی جماعت توکا جاری ہو۔ اور مستقبل ءَ چار انشاءاللہ، اور شمارا اور شمئے عوام ءَ کسے کیچ عوام ءَ مطلب بہترین کسے شریں رزلٹ ءِ کوشش کنیں کہ ہرچی کہ ادے عوام ءِ بہترین، عوام ءِ بہتری واسطہ ہستے، کہ ہما اتحاد نیمگا برو۔ اور اے معاملہ توکا شاہ صاحب مئے مستریں و مئے ہمراہ ہیں، اور ما شاہ صاحب ہمراہ ہیں، اور کسے انشاءاللہ ما امید کنیں دیمترا اے شریں وڑی پیمیا، اے شریں طاقتی ءَ کسے ما وتی سیاسی سرگرمی کہ ہستاں آئی ءَ کسے ما شروع۔ یعقوب صاحب، گوں تو گونڈ سوال ایش کہ یک تاثر ہمیش انت کہ واجہ امام ءِ ٹارگٹ پی بی 27 دشت انت۔ جی۔ ایشی توکا چے راستی است؟ اچھا، چونے یا ما اے گپ بالکل، تی گپ بالکل، تاثر بالکل راست انت اور ما باقاعدہ آئی سرا الیکشن ءَ روگا ایں، ما وتی کاغذ جمع کتگ۔ مئے بنیادی حلقہ ایں اور کسے مئے لوگ ایں۔ ظاہر بات ہے، تے لوگ ءَ کس ءَ لوگ۔ ادا آدمی گشتگ۔ چو سر، چونکہ دشت مان دیمی سیٹ ہے، اودا دگہ کینڈیڈیٹ چونکہ استاں، چونکہ نیشنل پارٹی ہے اور پیپلز پارٹی ہے، آہاں گوں شما نزیکی نہ کتا، آہاں گوں شما نیگوسیشن نہ کتا، شما مطلب باپا و بی این پی و ایندگہ مردماں گوں نزیکی ہے؟ چا بلوچستان نیشنل پارٹی جہاں تک تعلق ہیں، آپ شما زانے کہ گوستگیں سردار صاحب ہیں یا خواجہ شاہ صاحب ہیں، آئی وتی یہ سوچ یا تھی فکر کسے بلوچستان ہے بارہ ہستے۔ آ کسے نظریہ ظاہر ہے، آئی سرا عمل پیرا ہے۔ تو ما کسے وقتی ایز اے من جند ذات مثال ما دشتا اوشتے یا نیشنل اسمبلی ما اوشتے، مئے کوشش ہمیشہ یہ بیتا، شما سرپد بیتی کہ کسے مئے بس مئے پیرینانی کسے مئے جدوجہد ہے، شما بچارے، آ ادے عوام کسے بہتری واسطہ بیتا، ادے عوام کسے خوشحالی واسطہ بیتا، ادے عوام کسے مستقبل واسطہ بیتا، ٹھیک ہے نا؟ اور مئے بدقسمتی ایشیں کہ چیزے وقت ہے، اگر تو بچارے کہ ادا مئے کیچ توکا یا سیاست ہے، مختلف سیاست ہے، آ سیاست توکا مئے نوجوان طبقہ ہیں، آ مکمل نظر انداز ہے۔ تو ما یا نوکے سوچے گوما، نوکے فکرے گوما، آ کوشش کنیں کہ وتی نوجوان ہم اچو پروجیکٹ بکنیں کسے دیم روگا، آئی کسے کامیابی واسطہ، آئی کسے ترقی واسطہ۔ چونکہ ما سمجھیں کہ مئے نوجوان کسے مئے ریڑھ کی ہڈی کسے حیثیت ہے تو و سجن زیادہ ما کسے ڈیمیج ما بچاریں گوستیں 10، 15، 20 سال توکا سجن زیادہ مئے نوجوان کسے ادائی مکران نہ بلکہ پورے بلوچستان توکا آئی کسے نقصان۔ تو آ کوشش کنیں کہ آئی ء شریں راہی نیمگا ببریں، شریں سوچی نیمگا ببریں، شریں فکری نیمگا ببریں، تو شریں کسے انچیں، تو وہ کہ مستقبل واسطہ ببریں کہ آئی ء کسے آئی ء فائدہ مان بہ بی، آئی کہ روشن مستقبل کسے واسطہ ما بسوچیں۔ تو ما کسی وتی ویژن ہے، حاجی صاحب وتی ویژن بی، شاہ صاحب وتی ویژن ہے، منی ویژن کسے وتی نوجوان ترقی، نوجوان خوشحالی اور علاقہ کسے کامیابی، یہ کسے منی وتی تصریح ویژن ہے اور انشاءاللہ آئی سرا ساری ہم کار کتا، انی ہم کار کرنا ہے انشاءاللہ۔ ٹھیک ہے۔ سر، واجہ گوں تو جست اش انت کہ آ کجام پوائنٹانی سرا شما واجہ آسکانی یا باپ ء گوما کوآرڈینیشن ء روے یا بارگیننگ کنے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اول شمئے صحافی براتانی باز منتوار و شمئے شکر گزار ہوں کہ مرچی میگ اور حاجی صاحب ء درمیان ء میر یعقوب بزنجو صاحب ما اتکگیں و حاجی صاحب ء گورا، حاجی صاحب ء گونا ہبر و حال کتا۔ ظاہر ہے ما ہمے علاقہ ء مردم ء پدا ما کلیگ ہم بوتگیں اور ما ہمے خواہش ء داریں کہ یک نزیکی بوتا، نزیکی برجا بہ بی۔ اور ہمے سلسلہ مرچی ما گوں حاجی صاحب ء نشتہ گپ و تران کتا۔ بلے تئی سوال ایش کہ کجام پوائنٹانی سرا، بچا اے سیاسی چیزاں ما پوائنٹ انو ڈسکلوز کت نہ کنیں، بلے وقت ہمراہی انشاءاللہ شمارا سنگتاں ما آ پوائنٹ ہم گوشیں انشاءاللہ لہتے روچا رند اگر مئے گپ دیما شت و یک جاگہ بو ما چورا پوائنٹ ہم گوشیں۔ بلے من چونکہ ادا بی این پی ء نمائندگی ء کنگا ہاں، بی این پی منی خیالا انو واحد بلوچستان ء جماعت ایں کہ بلوچ قوم ء صحیح ترجمانی اگر کسے کنگا ایں، بلوچ ء صحیح آواز ء ایوانانی توکا یا اسٹریٹ ء سرا یا ہما جاگہاں کہ آواز رسینگ لوٹی، رسگائیں آواز آ چہ بی این پی ء توسط ء رسگائیں۔ اور کوشش ہمیش انت کہ بلوچستان ء پرامنیں حالات دیما بیاہاں، بلوچستان ء مسئلہ و قومی مسئلہ ہے، قومی مسئلہ ء را چون حل کنگ بی، آ ظاہر ہے یک جماعتی حل کتے نہ کن۔ ما ہمے سلسلہ ء ہما جماعت کہ بلوچستان ء صحیح قومی مسئلہ ء زوری دیما روتے، ما آہانی آواز ء مزید مؤثر اور مزید قوت بخشگ لوٹاں۔ بی این پی حوالہ ہم مئے گپ اش انت کہ بی این پی ء وتی روز اولا چہ یک موقفے داشتہ، بلوچستان ء ساحل وساحل اور بلوچ ورناہانی کہ مزنیں یک آہاں مشکلے درپیش ایں مئے اے سسٹم ء توکا، آہانی اے مسئلہ چون کمتر بوت کناں، راہ چون در شت کن۔ اے سلسلہ انشاءاللہ ما گوں ہر جماعت ءَ، ہر پارٹی ءَ مئے گپ ءُ رپ باں انشاءاللہ، انچو کہ ما گوں حاجی صاحب ءِ گورا اتکگاں، باپ ءِ سنگتانی گونا مئے گپ ءُ رپ بوتگاں، مئے گوں دگہ پارٹی ءَ ہم نشست جاری آں۔ اور اے سلسلہ انشاءاللہ شمارا صحافیاناں اور خاص کر کیچ ءِ عوام ءَ را، مکران ءِ عوام ءَ را انشاءاللہ مئے کوشش ہمیش انت کہ مکران ءِ نیمگا چہ پوریں بلوچستان ءَ یک مثبتیں سوچے، مثبتیں عملے درستیں بلوچستان ءِ دیما ظاہر بیت۔